جا دش تاریخ دوی ماش دوی هزار باش کلیپیان خاص کری برما ملیٹری ظالم گورنمنٹ اللہ تمہارا زانو ایما شور ایک تاریخ لوتی لڑائی سلائی سلی سلی ایک دے تمہارا لے رہے اور تمہارا رے زگا زگا مدے ماری دے فیڑا ہے ہے رہا یود دے تمہارا تو تمہارا تیان زانی رکھا فری بو تمہارا زیتی دیم فن نکی روہنگا قومر حق نو دو ایتی دیم فن تمہارا رے این دلگوری ہو رہے گلخا بیگا بیگا رہے تمہارا رے مارت تکی ہم دی خونو حالت مدے تمہارا رے مافنا گریم تمہارا این نتاج جو فویلہ روہنگا رے ماری فجو دین دلہ ہمیشہ ماری فریم ہن تاج جو دی بے تمہارا غلط غلط باف تمہارا ارکن ہوتا زین نکی ملیٹری کل برما ملیٹری کل ارکان مدے لارے گی تو آئیور زانی لویو بوزی لویو تمہارا دیکھت دنو نی تمہارا ماتا فولو گیو دی با ارکان روہنگا سلویشن آرمی رے تو آئیتی ہیڈیو تو آم مدے ہوتا دے تمہارا مرکا ہوتا دے تمہارا دیکھت نو تو یہاں تمہارا من رکھو تمہارا زدے ایڈا آت تاکو دو لے ارکان رے یار آگے ہوئے بھلائے لے مائی تمہارا رے آئے یار آگے فانس بسر آگے دویا در شل مدے ہوئے لے تمہارا ریان ارکان قبرستان تمہارا ستاخلا بنے بھلائیو یاد خود دنو نی تمہارا ماری با دے تمہارا موراگی ند دو تمہارا فیملی رے نو دفیڑا دے ہوئے بھرونے زیانت مجھے یوں مد لکائی رے گرہ جی بھلا دے توی خندلہ سو تمہارا رو ظلم یان اتا اللہ تمہارا ارکانوت آ ایری دی بھلو گوئی ارکانوت اچھ دوئی لے ٹیم ٹیم لیو رے مارت تکیوں توی ارکان یانو فونی لو برما ظالم گورنمنٹ رو ہوئی دے اجا تو فاسطر بسر فان 75 years ہمیشہ روہنگا قومر رے سونی سونی خیاس ارکانو زمینو تی اکنومی فوشا کل تولی تولی لوی رے تدوشر اکنومی بنایاس رنگونو رے ترکی کو جس نیپو ڈی بنایاس ارکان رو فوشا لوی رے ارکان روہنگا سلویشن آرمی بننے لو تی تو تی نیپو ڈی تی دے روہنگا رنگونو تی فوشا این خوڑا آنا پرر ارکانو مدہ آنا پرر یایو من راکیس تور بجٹر فوشا آر رے ماری بلا فورا فلا بایم نیپیٹو تی دے رنگو نتی فوشانی اور ارکانو مدی آلگا بی دے خویلے فاسکتر بہتر بزر فان روائنگر فوشان نیزائیو رے رنگو نو رے دے نیپیٹو رے بنایو سدے ترکی کن جس تورا ہین تیو تورا ایکنومیو برباد گری بلائیم اتا اللہ بولیو رے یان بیشی بالا ہوئی بو بوزی بالا تورا توری روائنگا قومر حق دی فلا ارکانو زمینم مدے زیدون نکی ارکانو قومک کل آسے ہر اگو قوم شندگو ریتائی فرے فان دھازدار حق تاری دی فلا یان ما تلا بلائی آسے بیشی شندگوری کلیو رے فونی لو اور تمام ملیٹری کل برما ملیٹری کل بوزی لو تمہارا مرخے بے خیبہ تمہارا یان تمہارا ٹائمی ٹائمی مرخے بے زندہ لانے کی خواہت آسو آشا گوری بیشی شندگوری تمہارا یان بوزی لے گا بوزی لے گا